سلام، وخت مو په خیر. درنو هیوادوالو، په هیواد کې هر کال د محرم میاشتې په رارسېدلو سره د ایشیا وطنوالو لخوا دغه میاشت په ځانګړو مراسمو باندې لمانځل کیږي. دا چې د محرم د میاشتې پای شپې ورځې دي، موږ هم راغللو تر څو د دوی سیګنې تدابیر چې د دغه میاشتې په ارتباط نیولي وو هغه راسره په ویډیو کې وګورئ. خوب است بخیر؟ شما خوب هستین؟ شکر الحمدلله. این ماه محرم بخیر خلاص شد. چطور آغاز کردین؟ ماه محرم چطور آغاز کردین؟ چی تدابیر گرفته بودین امسال بخیر؟ تدابیر ما خوب بود امسال دیگه. از روز 4 عاشورا دیگه تا این دایم 9 محرم است. امروز نظرای ما یای ما است. چطور به نظرای شما چی فرق کرده بود؟ چیز فرق نکرده بود، ولی کمک عشق امام حسین نسبت به سالهای دیگر کمتر بود. مردم ما، جمع ما، ولی امروز جمع خوب است، بیشتر آمدن، ولی دیگر روزا جمع کمتر بود. در بخش امنیت خوب امنیت است، بهترین امنیت است. خود زدین چه وقت؟ ما روز 6 عاشورا در ابوالفضل آقا روز جمعه تیغزنی کردیم. چی میگه تیغزنی میگه؟ بله تیغزنی میگه. خب یک بار زده میشه یا هر وقت که زدی مشکل نداره؟ نه، یک بار روز 7 ماه محرم تیغزنی میشه، چون که دیگه مسجد روز 7 ماه محرم تیغزنی میگیره. ابوالفضل آقا که روز 7 ماه محرم بیربارک ضبط میشه، روز 6 ماه محرم میگیره. شما اگه اثر بگین ماه محرم که شروع میشه، مراسم شما چی وقت شروع میشه و به پایان میرسه؟ از اول ماه محرم شروع میشه مراسم ما تا 13 ماه محرم. دایم چند روز میشه؟ 13 روز میشه. 13 روز شما چی میکنید؟ روز اول که شروع شد تا روز اول شروع شد ما چی میکنیم؟ بیرقا یار بند میکنیم. روز دوم سوم دیگه باز تا روز 13 نظر گپای ما سلام کشی سو گواره کشی و گپاست. دست آوردن نیست. بخیر روز 13 باز به پایان میرسه. بله. در گردن تا نام علی نوشته است. بله علی. هیچ کجا خریدی؟ چند خریدی؟ چرا گردن انداختی؟ اینا فرمایش داریم، نقره است، جورش کردیم. هنوز اگون کارش مونده، پولش کاری و نشتاویش مونده. چرا انداختی باز در گردنتون؟ ما به خاطر ماه محرم جورش کرده بودیم دیگه، نفر نمیتونست نشتاویش زودتر کنه. باز ما گفتم میندازمش بار از ماه محرم میارم، باز نشته و پالش کاری تو تا پالش دیگه هنوز مونده. تشکر، زنده باشی لالا. بخیر باشه، ما میباشه شب. تشکر. روی صفا آمد، نور ندا آمد.
درنو هیوادوالو ډېره زیاته مننه چې له موږ سره مو تر دغه مهاله پورې ملتیا وکړله. زموږ مرکې مو وکتلې، د شیعه وطنوالو هغه مراسم چې دوی دلته ترسره کړل هغه مو وکتل. دلته یو کس ناست دی، ورځه ورسره غږېږم انشاءالله چې له موږ سره به خبرې وکړي. سلام علیکم. سلام علیکم، بخیر هستید؟ من میشنم انشالله بخیره. خوب هستی؟ شکر فضل. بخیر هستین؟ نامتون چیست؟ نامم سعید سرور است. سعید سرور کاکا، چطور هستین؟ روزتون چطور گذشت؟ خوب گذشت. روز ما خوب، هر روز خوش میگذره. در این روزهای محرم که هستی زیاد مانده معلوم میشی؟ والا مانده که میشیم دیگه، خیر حجش به امام حسین دیگه. بازارش میگیریم روز قیامت انشالله. اینجا شما مسئولیت شما اینجا چی هسته؟ ما مسئولیت ما اینجا جارکش زیارت سخی است. خب این زیاد معلومات دارین که زیارت چند مردم میای اینجا در روزه؟ در روز 1000 نفر هم، 500 نفر هم، زیاد هم. در این ماه محرم زیاد نشده؟ ماه محرم زیاد می، ماه محرم ماه خونین از مردم پشت حاجت می اینجا زیارت است. خب زنا و بچه و یک فامیلی فامیلی غیر فامیلی می اجازه داده است که فامیلی بیام؟ بله. ایجاب مراد شده با خاطر ایجاب مراد با ایجاب بیادی، نه به ایجاب دی. تشکر لالا، خیر باشید، زنده باشید. سلام علیکم. و علیکم سلام. شما خوب هستین؟ تشکر، زنده باشید. بیرق چطور است؟ بیرق خوب است. در روز محرم به خاطر محرم حرام زدیم میرم. چرا دست نمیگیری؟ این باز به خاطر حضرت ابوالفضل را پشت ما هم پشت میگیریم. خب به خاطر از او میگیری؟ دست هیچ وقت نگرفتی بیرق؟ نمیگیریم، باز گناه داره، باز از پیش ما خراب میشه. چی گناه داره؟ درباره این معلومات بده. به خاطر حضرت ابوالفضل هم پشت زدم، ما هم پشت میگیریم. اون با زمین میخره، باز گناه کار میشه. خب در قدم از او قدم باز زیر پای ما میشه، باز بعد است. خب چند روز میشه که اینجا میای بخیر؟ ما یک هفته شده نمیدونم سقف خانه ماست، باز خب نم سقف خانه است. کمرم بسته کردی؟ کمرم بسته کردیم، بیرق هم زدم اونجا به خاطر ما حسین کار میکنیم. صبح چند بجه بیرق بسته میکنی بخیر؟ صبح که هفته و برای بسته میکنم تا شام باز پس خانه میرم، نانم میخورم، باز پس میرم کار. هیچ نمیشینی؟ نه پشت بزنی بخیر؟ نه چون بشینم کار خودم میکنیم. چی کردیم دو چی کردی؟ امروز هم اتوبوس و چیزا فهمیدی توضیح خوردی؟ نه خودم نمیخورم، بچهای دیگه هیچ نخوردی؟ نه. چرا نه؟ خب ما به خاطر خود نمیگیم، به خاطر مسلمانا میگیریم، به خاطر شما تشنه نمیشی؟ نه خیر است، جان ما فدای ما حسین است. تشکر. امنیت چطور بود امسال؟ امسال خوب بود، خدا طالبا را خیر بده، امنیت خوب گرفته بود. چی امنیت بود؟ از چی تغییرات آمده بود؟ پارسال زن انفجار میشد، امسال انفجار ندید میشه، گوش شیطان کشف آوردی. پارسال خیر انفجار شد. خوب شد که گوش شیطان کات کردی. به خاطر که کات نشه باز مشکل جور میشه. تشکر، زنده باشید. نور خدا آمد روی صفا آمد، نور خدا آمد نور صفا آمد، سلطان مظلومان در کربلا آمد. ای وای و ویلا، ای وای و ویلا، ای وای ای وای چشمه تقوا در کربلا آمد. ای وای و ویلا، ای وای و ویلا.
ماه محرم است. آه. مراسم چطور بود؟ خوب بود والا. چی تدابیر گرفته بودی؟ از لحاظ امنیت از کلی چه خوب. تشکر، زنده باشی. با میتون چیز؟ رامین چی کردی امروز آمده بودی؟ امروز آمدیم زیارت کنیم. خب آه. چند بجا آمدی؟ هم ساعتای 3 بود تا زیارت کنیم. چی وقت میری خانه بخیر؟ الان میریم بخیر. این وطنوال هزارکی هست خود میزنه. آه. شما خود میزنی نمیزنی؟ آه جریمه فرض است. این باز احساس درد داره نداره؟ می هیچ درد نداره؟ هیچ درد نداره. اگر در عشق امام حسین دی هیچ درد نداره. خب آه. اگر در فکر دیگه بزنی؟ در فکر دیگه دی خود طبعا درد داره خود، چون که اوگار میشه پارا میشه پشت. شما در چی باز میزنی خدا؟ در ابوالفضل شار. خب سلام علیکم. علیکم السلام. کاری صبح جوړی؟ طبیعتون شدی؟ وقتونه دې بخیر دی. فضل خدای. تشکر. چطور بود ماه محرم رسیده بخیر؟ اینا خلاص میشه. چطور سفری کردی؟ به لطف خداوند بسیار به وجه احسن ماه محرم به پایان رسید. از روز اول تا امروز که نهم است بسیار به وجه خوب است. نگاه امنیت، از نگاه تدابیر حکومت همکار بوده با مردم، با روزه سخی همکاری کرده در قسمت نظم و دیسیپلین، آوردن زائرین و انتقالش، امنیتش اسکورت کردن، گرفتن. یک جان تشکر و سپاس میکنیم از قماندانی امنیت، از استخبارات، از نیروی واکنش، از نیروی ویژه‌ای که در چاره‌ای وزارت زراعت هستن. جان تشکر میکنیم. امنیت خیلی خوب. امنیت بیخی سر تا سر مطمئن، بیخی خوب. چی تدابیر گرفته بودی پارسال؟ شما این ماهی که از هر سال تجلیل میشه، از شیعه وطنوال که از این ماه تجلیل میکنه، امسال تدابیرش چطور بود؟ امسال بسیار با وجه احسن انجام شد، بسیار خوب از هر لحاظ. آزاد بود، مردم تانست زائرین بیاید. دسته های سینه زنی آمدن، 11 یا 12 دسته سینه زنی از مساجد مختلف که هر کدامش 2000 نفر، 3000 نفر یا کمتر و بیشتر، 500 نفر، 400 نفر بودن. از هر مساجد آمدن اینجا مراسم خود انجام دادن و وجه احسن اسکورت شدن و از ساحه انتقال یافتن، در منطقه خود رفتن. خزوتم در زمینه مساعده و چراش داد؟ خزم دیر رازی و زمینه مساعد حوزه سوم برشان اجازه داده. تلاشی زنانه موجود است، اینا درست تلاشی میشه که امنیت اینجا خراب نشه. باز ما خودیم هم در دروازه عمومی تلاشی زنانه، گارد زنانه داریم که اونا رو تلاشی میکنیم. تشکر قاری صاحب، زنده باشی. تشکر از حکومت یک جان تشکر و سپاس. تشکر، زنده باشی. نور ندا آمد روی صفا آمد، نور ندا آمد نور صفا آمد، سلطان مظلومان در کربلا آمد. ای وای ما ویلا، ای وای ما ویلا، ای وای ما ویلا، ای وای سلام علیکم قاری صاحب، ستړی مشه. وعلیکم السلام ورحمت الله. تاسو ستړي مې ورور. ډیره زیاته مننه. قاری صاحب کلور سر کې د هیوادوال د ځان معرفي کې او دلته دغه تاسو مسؤلیت څه دی دغه په اړه هیوادوال ته معلومات ورکړي. نو خو مې وقاص دی، نو د انضباط شهري قطعې مسؤل. نو موږ دلته لله الحمد د هیوادوالو دپاره د امنیت لپاره راغلي او د ملګري مو د امنیت لپاره راویستي. نو موږ د کابل ټول غویر او مجاهد ولس ته ډاډ او اطمینان ورکوو الحمدلله چې خپل ټول مراسم کاغه د اختر لپاره وي، کاغه د محرم لپاره وي، که د هر څه لپاره وي، نو دوی په ښه ډاډه زړه او په ښه اطمینان باید ولمانځي. لله الحمد نن تقریبا نهمه ورځ ده. تر دې دمه یو داسې معمولي پیښه هم نه لرو په ټوله کابل کې. د کابل تقریبا یوې شاوزي دي او 14 ولسوالۍ دي، نو لله الحمد تر اوسه پورې داسې پیښه نه ده سوې ان شاء الله تعالی. دلته د خلکو ګڼه ګوڼه څومره ده؟ د پخوا په پرتله شمېر زیات شوی دی او د دې ترڅنګ
ښځو ته هم زمینه وه چې راشي دلته په حجابونو کې وګرځي موږ هم ورسره خبرې اترې وکړې دوی هم ډېر خوشحاله وو څه په دې په اړه څه نظر لرئ موږ یوازې د امنیت لپاره راغلي یو د خلکو د امنیت لپاره نور موږ د چا لپاره مزاحمت نه دی کړی نو لله الحمد دلته ملګرو د خلکو سره ډېره ښه رویه کړې ده بیا موږ دلته نور مسؤلین هم درلودله نو هغه هم انشاءالله د الله سره سره ګرځي په دغه ساحو کې نو خلکو په ښه ډاډه امنیت سره خپل ټول مراسم لمانځلي تر دې دمه الحمدلله هېڅ داسې پېښه نشته ګڼه ګوڼه زیاته وه خلک زیات تلل او راتلل ماشومان سپین ږیري ځوانان ومو کتل تلاشي سخته نه وه چې تاسو هر یو کس تلاشي کوئ نه لله الحمد موږ د هیوادوالو دپاره نه ستړي کېږو او نه هم به ستړي سو ځکه زموږ ټولو پرسونلو دا زحمت په ځان باندې تیر کړی دی د هیوادوالو دپاره او دا خو تاسو ته معلومیږي دا کارت سخي زیارت په نامه دی دلته ډېر زیات رش هم وي نو ځکه چې د ټوله کابل څخه خلک چې هم دې ځای ته راتلله نو الحمدلله ملګري ډېر په خوشحالۍ سره او په اطمینان سره ولاړو د خلکو دپاره خدمت کوئ تر دې دمه نه ملګري ستړي سوي او نه هم خلک راڅخه ستړي سوي ډېره زیاته مننه قاري صاحب الله پاک دې خیر درکړي نور مدامت روی صفا آمد نور مدامت نور صفا آمد سلطان مظلومان در کربلا آمد ای وای و ویلا ای وای و ویلا ای وای ای وای با جمله یارانش با جمله یارانش زنا جوانانش با جمله یارانش زنا جوانانش دگر خرید روزا افشار منامش ای وای و ویلا کاکا سلام علیکم وقتتان بخیر سلام چطور هستی کاکا نامتان چیست حافظ الله ماه محرم بخیر به پایان میرسه چطور سفری کردی به خوبی سفری کردیم چی تدابیر گرفته بودی تدابیر امارات گرفته ما خدمت شما میکنیم تشکر امنیت چطور بود امنیت هم بسیار خوب بود به هر شکلی بود خوب بود از سالهای گذشته امسال امنیت بهترین امنیت گرفتن امروز که تدابیر گرفته بودی چند مصرف کرده بودی تو معلومات ندارین خب ما جمعا 1,50,000 دو زیادتر کمتر همین اول سودا میاریم گرفتن خب دیگه تا آخر عاشورا رونمو بس است دیگه مردم چی قصد میآید چی رقم الحمدلله میبینی خانه شایعاتی است خب دیگه دروازه شوازه هم میگی میاد اینجا دیگه یک کدام گپی نیست زیارت است میایم میگه زیارت خود میکنه یا خیرات خودم میخورم میرم پیش کار هر کس آمده میتونه که اینجا همگی آمده میتونه این تنها از مردم یال تشیع نیست از اهل سنت است من خودم هم که بگم برات من اینجا خدمت میکنم برای زمین مردم دیگه خب نه کدام گپ دیگه چند مردم چند نفر است که اینجا کار میکنی اینجا 15 نفر چند روز میشه که امروز روز نهم است ماندم هستین خب دیگه پس آدم است دیگه میدویم این کاری دویدن میخواه یعنی مخلوق که اینجا استاد میشه یا خدمت میخواد نگهداری میخواد یا خب تشکر زنده باشی که سلامت باش تشکر سلام علیکم سلام علیکم خوش آمدید علیکم السلام ماندن باشی آجی صاحب خوب هستی بسیار خوش آمدی آقا جان خیلی تشکر دیگه ماندی بخیر پر از جوز شربت است از چی جور کردی شربت ها شربت از بوره بوره است یخک کی است دیگه چیز است بوره سگ یخ است یخ است خب گلاب است خب ریحان است ریان است خب چطور مراسم شما این سال نه خوبه دیگه تو نه از دیگه سال کده چی تفاوت داشت نه فرق داره سید یک ممانعت داره قربانی خب امنیت چطور بود امنیت خوب شکر اس مشکل نبود انشالله فضل خدای خیرت است تشکر اجوز برای ما میت یا نمیتین نه چرا نه تشکر خیلی ما جسم میدشم خداحافظ قربانشم خیری بینی آقا جان زنده باشی خیری بینی خبری ما را گرفتی ما را خدمت هستم بادار مسیح پیش شد نور مدامت روی
صفا آمد نور مدامد نور صفا آمد سلطان مظلومان در کربلا آمد ای وای و ویلا ای وای و ویلا ای وای ای وای با جمله یارانش با جمله یارانش زنا جوانانش با جمله یارانش زنا جوانانش بنگر خلیل روزا از در من آمد ای وای و ویلا ای وای و ماشالله ای وای ویلا جنبر کفا آمد دل بر خدا داده جنبر کفا آمد دل بر خدا داده باید برا از در بهر فدا آمد ای وای و ویلا ای وای و ویلا ای وای له تاسو او خپلو ټولو همکارانو په مننې سره دا وه زموږ د نن ورځې خپرونه چې د محرم د آخري شپو ورځو ته مو ځانګړې کړې وه. تاسو د شیعه وطنوالو مراسم ولیدل چې دوی څه رقم لمانځل، د خلکو مرکې مو وکتلې او د دې تر څنګ ښایسته ښایسته تصویرونه مو وکتل. تر بیا او بلې خپرونې چې زه شینکا احمدي ستاسو په درنه چوپړ کې حاضرېږم، تر هغه وخته مو په پاک رب سپارم. ښه وختونه. Hey,